شاری ءِ وتک۔ آزمانکار سرباز وفا۔ کریم بخش یک نیک نیت ءُ ایمانداریں ماسٹرے ءُ وتی میتگ ءِ راجدوست ءُ نترسیں مردمے ات۔ آئی ءَ مدام پہ مردمانی حق ءُ چاگردی جیڑہانی سرا گپ جتگ ات۔ زورگریں میر ءُ نشہ بہا کنوکانی چمانی کنٹگ ات۔ آئی ءَ وتی نودربراں ہوار میتگ ءِ ایدگہ ورناہاں چہ نشہ ءَ دور بیگ ءِ پنت ءُ سکین داتگ ات۔ چہ آئی ءِ جوانیں کرد ءَ میتگ ءِ کلیں مردم ہمائی ءِ رندگیری ءَ کنگ ءَ اتاں۔ میتگ ءِ میر سلیمان ءَ اے گپ ہچ وڑا دوست بیگ ءَ نہ ات کہ منی میتگ ءِ تہا دگہ مردمے اچ منا بزتر روان بہ کنت ءُ نامان بہ بیت۔ میر سلیمان ءِ جیڑگ ہمیش ات کہ منا الم ماسٹر کریم بخش چہ وتی چمانی دیما گوازینگی انت۔ آئی ءَ ہمے کینگ ءَ وتی میتگ ءِ وانگجاہ ءَ دگہ وتی نزیکیں سیاد ماسٹر لوٹائینت ءُ کریم بخش ءِ ڈیوٹی دگہ ہندے ءَ کنائینت۔ کریم بخش اے گپ ءَ سرپد بوت کہ من چہ وتی میتگ ءِ وانگجاہ ءَ در کنگ بوتگ ءُ دوریں ہندے ءَ دیم دئیگ بیگ ءَ آں۔ بلے آئی ءَ چہ وتی کہول ءُ میتگ ءَ دور بیگ سک تورگ ءَ ات۔ آئی ءَ ہمے ہیال وتی دل ءَ داشتگ ات کہ من چہ وتی جنین ءُ زہگ ہنکین ءَ در کنگ بیگ ءَ آں، بلے اودا ہم من وتی راج ءِ پدریچ ءَ شریں وڑے ءَ وانیناں، زانت ءُ زانگ بکشایان کناں۔ پہ ہمے اوست ءَ اے روچ ءَ سہب ءَ ماہلہ کریم بخش ءَ وتی ریش کوٹ کتاں ءُ وتا پہ دابے سمبہینت۔ دیم پہ ڈیوٹی ءِ روگ ءِ ارادہ ئے کتگ ات۔ آئی ءَ وتی جنین گوانک جت ءُ گوشت۔ ماہ جان، دیر مکن، منی چیزاں زوت تیار کن کہ منی سپر دراجکش انت۔ پدا منا روچ ءَ گرم گیت ءُ سپر ءَ روگ ءَ ہم بے وار کنت۔ کریم بخش ءِ جنک شاری گوں ہمساہگانی زہگاں گوازی کنگ ءَ بوتگ ات ءُ ہمے وہد ءَ واتر وتی گس ءَ اتک ءُ سر بوت۔ آئی ءَ دیست کہ منی پت مرچی ماہلہ تیاری کنگ ءَ انت، الم جاہے ءَ روت۔ شاری ءَ اتک ءُ وتی پت ءِ جامگ گپت ءُ گوشت۔ ابا، ابا، تو زاناں مرچی کجا روگ ءَ ئے؟ انگت آئی ءِ پت کریم بخش ءَ ہچ نہ گوشتگ ات کہ آئی ءِ مات ماہجان ءَ پہ زہر گوشت۔ گنوک، وتی پت ءَ چیا کج کن ئے کہ آئی ءِ سپر پال بیت؟ کریم بخش ءَ وتی دست ءِ شک ءُ آدینک ایر کت انت ءُ شاری بگل ءَ کت ءُ پہ مہرے گوشت۔ منی شارل جان، من پہ تو کربان باتاں، من وتی ڈیوٹی ءَ روگ ءَ آں۔ گڑا شاری گوں وتی ابا ءَ زہگی جستاں بندات بوت ءُ گوشگ ءَ لگت۔ گڑا ابا، من گوں تو کایاں، تو منا گوں وت برئے؟ کریم بخش ءَ کندت ءُ گوشت۔ گنوک، تو گوں من کائے چے کن ئے؟ من ڈیوٹی ءَ روگ ءَ آں ءُ پدا منی وانگجاہ مرچاں سک دور انت۔ کریم بخش گوں وتی چک شاری ءَ گپ ءَ ات کہ ماہجان ءَ گوں برزیں توارے ءَ گوشت۔ اڑے ہدا ءَ شر منی ہوش برتگ گندے، شالا من نوں گنوک بیئگا آں۔ کریم بخش ءَ وتی دیم ماہجان ءِ نیمگ ءَ ترینت ءُ پہ مہرے گوشت۔ ہاں ماہو، ترا چے بوت کہ تو چشیں کوکارے جت؟ ماہجان ءَ گوشت۔ کریم بخش، تو من ءَ دل ءَ نہ داتگ، من ہم پکا بے ہیال بوتگاں۔ پہ تو روگن ءِ تہا ہرماگ شر نہ کرتگ کہ ترا روگن ءِ تہا شر کرتگیں ہرماگ سکا دوست بیت۔ نوں تو سپر ءَ سر گپتگ ءُ اشتاپی ئے۔ کریم بخش ءَ لہم لہم ءَ گوشت۔ ہو اڑے ماہجان، تو راست گوش ئے، من ءَ روگن ءِ تہا شر کرتگیں ہرماگ سک دوست بیت، بلے ہیر، اے رندی تئی نازرکیں دستانی شر کرتگیں ہرماگ من ءَ نصیب ءَ نہ بوت، پدا کسے اتک گڑا پہ من دیم بدئے۔ ماہجان ءَ کریم بخش ءِ سپر ءِ درستیں چیز ٹہینتگ اتنت ءُ کریم بخش ءَ روک روک ءَ چارگ ءَ ات ءُ گوشتی۔ کریم بخش، پاکیں ہاوند تئی سپر ءَ وش بکنت، بلے منی دل ءَ تئی مہرانی ہوشام انگت نہ پرشتگ۔ من پہ تئی مہراں تنیگ آں، بلے تو پہ وشی وتی سپر ءَ سر گپتگ ئے۔ منی دل لوٹگ ءَ انت کہ تو انشپی انگت بہ جلتیں، سک وش ات۔ کریم بخش ءَ چہ ماہجان ءِ اے گپ ءِ اشکنگ ءَ پد لہڑیں آہے کشت ءُ پہ مہر گوشت۔ اڑے منی ماہو جان، تو گپے زان ئے، منی دل گوشیت کہ من داں وتی زند ءِ گڈی ساہت ءَ شمئے دیم ءَ بوتیناں۔ منی زندگی ءِ دوستریں مردم تو ءُ منی جنک شاری جان انت۔ اے گپ ءَ منی دل نہ لوٹیت کہ من شمارا یک ساہتے ہم یل بکناں، بلے چی کن ئے، اے گپ ءَ تو ہم شر زان ئے کہ مئے میتگ ءِ میر سلیمان ءَ منی ادا بیگ وش نہ بوت ءُ آئی ءَ وتی سیادی ڈیوٹی ہمدا کرتگ ءُ منی ڈیوٹی چہ میتگ ءَ دوری کنائینتگ۔ من وتی راج ءِ ہزمتگارے آں ءُ پمیشکا منی کوپگاں بلاہیں ذمہ واری یے ہست۔ بس ہدا بکنت ماہ ءِ دو ءَ پد من پہ وشی ءُ سلامتی اتکاں، گڑا من باز روچ ننداں، گڑا من ءُ تو وتی دل ءِ مہرانی ہوشام ءَ پروشیں۔ منی ہم دل لوٹیت کہ من انشپی بجلتیں، بلے باندائیں روچ ءَ چارشنبے انت، پہ من سپر ءَ وش نہ انت ءُ دو روچ ءَ من داشت نہ کناں۔ کریم بخش ءِ ہبر ہلاس نہ ات کہ شاری ءَ آئی ءِ مود گپت انت ءُ گوشت۔ ابا، عمر اگن جاہے ءَ روت، گڑا آ وتی جنک سمل ءَ ہر وہد ءَ وتی ہمراہ کنت، بارت گوں۔ تو من ءَ پرچا گوں وتا نہ برئے گوں؟ کریم بخش ءَ شاری بگل ءَ کت ءُ آئی ءِ گلے چکت انت ءُ گوشتی۔ منی شارل جان شنکو، من دور روگ ءَ آں۔ منی لہتیں روچ ءَ آہگ ہم نہ بیت، ترا بیدے مات ءَ وش نہ بیت۔ اگاں من پہ سلامتی واتر اتکاں، وتی شاری جان ءَ پرپٹ ءَ سوار کناں ءُ اے نزیکیں بازار ءَ ٹیٹ گردیناں، شر نہ دروں؟ شاری ءَ گوشت۔ ابا، منی دزگوہار سمل ءَ ٹوہیں بتکے است، آئی ءِ پت ءَ گپتگ، گڑا تو پہ من ٹوہیں بتکے کارئے گوں؟ کریم بخش ءَ پہ بچکند درائینت۔ ہو منی شارل جان، من اتکاں پہ تو الم بتکے کاراں گوں۔ کریم بخش چہ وتی کیسگ ءَ 200 کلدار کشت ءُ ماہجان ءَ دات ءُ گوشت۔ اے نزیکیں دکاناں بتک بوت، اے زر منی شاری جان ءِ بتک ءِ زر انت۔ یک بتکے پہ منی شارل جان ءَ الم بزور، بلے ماہجان من ترا پہ وتی شاری جان ءَ ہچ کلوہ نہ دیاں۔ شاری منی وتی لاڈکیں جنک انت ءُ پہ ترا واجہ ہدا ءِ داتگیں گرانبہائیں سوگاتے۔ کریم بخش ءَ پدا ماہجان ءَ پہ مہرے گوشت۔ ماہو، منی کلیں چیز تیار انت؟ ماہجان ءَ جواب ترینت ءُ گوشت۔ ہئو کریم بخش، من درست تیار کرتگ انت، بلے من پہ تو ہرماگ شر نہ کرتگ۔ من ءَ اے گپ سک تورگ ءَ انت۔ کریم بخش ءَ ماہجان امباز کت ءُ گوشت۔ نا اڑے منی زندگی ءِ مہروانیں سنگت، ایشی ءِ ہچ پرواہ نیست، نوں منی روگ ءِ وہد ءَ وتا پریشان مکن۔ کریم بخش ءَ لہڑیں آہے کشت ءُ شاری ءَ گوشتی۔ شارل جان، من ندروں، تو بیا من ءَ گلے بدئے کہ من روگ ءَ آں۔ شاری اتک ءُ کریم بخش ءَ آئی ءِ دوئیں گل چکت انت ءُ گوشت۔ منی شاری جان، من وہدے اتکاں الم تئی بتک ءَ کاراں گوں۔ آئی ءَ گوں ہمے گپ ءَ وتی چیز پرپٹ ءَ لڈ ات انت ءُ دیم پہ سپر ءَ رہادگ بوت۔ شاری گونڈلے ات ءُ آ پت ءِ جتائی ءِ گم ءَ اینچو مارگ ءَ نہ ات، بلے پہ ہمے گپ ءَ گیش گل ءُ بال ات۔ منی پت کیت، پہ من بتکے کاریت۔ شاری گل ءُ بال بوت ءُ دیم پہ سمل ءِ گس ءَ میدان ات۔ گوشتی۔ سمل، سمل، منی پت انوں شہر ءَ شتگ۔ آئی ءَ من ءَ گوشتگ، من اتکاں پہ تو ٹوہیں بتکے کاراں۔ وہدے منی پت منی بتک ءَ بیاریت، گڑا من ءُ تو ٹیٹ گوازی کنیں۔ شاری ہمک روچ وتی مات ماہجان ءِ جست ءَ ات۔ اماں، منی پت کدی کیت ءُ منی بتک ءَ کاریت؟ تئی پت باندا یا پونشی کیت، پہ تو بتکے الم کاریت گوں۔ کریم بخش وہدے وتی نوکیں وانگجاہ ءَ شت ءُ سر بوت، وانگجاہ ءِ نودربر کم اتنت۔ آئی ءَ میتگ ءِ درستیں مردم دیست انت ءُ میتگ ءِ درستیں زہگ پہ وانگ ءَ لوٹائینت انت۔ زہگانی وانینگ ءَ ہوار چہ وتی وش ءُ شہدیں زبان ءِ منت ءَ آئی ءَ سرجمیں میتگ ءِ مردمانی دل ہم وتی نیمگ ءَ ترینت انت۔ کریم بخش ءَ وانینگ ءَ پد ہمک بیگاہ ءَ دکانانی دیم ءَ نشت ءُ گوں مردماں دیوان کت ءُ نیکیں پنت ءُ سوج دات انت۔ آئی ءَ مدام مردماناں نیک ءُ بد ءِ بابت ءَ سرپد کت۔ کریم بخش ءِ آہگ ءَ میتگ ءِ مردمانی تہا نوکیں آشوبے ردوم زورگ ءَ ات ءُ مردم پہ چاگردی سلکاریانی گرودار کنگ ءَ گامگیج زورگ ءَ اتاں۔ کریم بخش ءَ مردم انچو شیوار کتگ اتاں کہ ہمک زوراکی ءَ گوں وتی تالہ ءَ بندوک مہ کن ات۔ زوراکی پہ زنگ ءُ گلہ اناں، پہ گہگیری دارگ بیت۔ میتگ ءِ ہمک مردم چہ گران وابی ءَ سما کنگ ءَ ات ءُ پہ وتی آؤکیں پدریچ ءُ پہ باندات ءِ چراگانی چہ نشہ آماچی ءِ رکینگ ءَ نشہ بہا کنوکانی بگیری ءَ گامگیج زورگ ءُ گہگیری کنگ ءَ اتاں۔ چہ کریم بخش ءِ آہگ ءَ پد میتگ ءِ مردم انچو شر اتنت کہ ہمک شپ میتگ ءِ یک مردمے ءَ وانگجاہ ءِ چاریں ماسٹر دعوت داتگ ءُ نان داتگ اتاں۔ بلکہ تہنا میتگ ءِ مردم اناں، کریم بخش ءِ آہگ ءَ وانگجاہ ءِ آدگہ ماسٹر ہم شر اتنت ءُ ہرکس وتی پرز ءَ سرپد بیگ ءَ ات ءُ آ چہ کریم بخش ءِ آہگ ءَ سک وش اتنت۔ روچ جنزان اتنت۔ کریم بخش ءَ ماہے ءَ گیش ات کہ اے وانگجاہ ءَ پہ وانینگ ءَ اتکگ ات۔ یک شپے ماسٹر چہ میتگ ءِ گساں واتر وتی وانگجاہ ءَ پہ وسپگ ءَ اتکگ اتنت ءُ شپ ءِ ادار 10 ات۔ کریم بخش ءَ ریڈیو زرتگ ات ءُ جہانی ہالانی گوشدارگ ءَ ات۔ وانگجاہ ءِ ماسٹر کل وتی وتی وڑ ءَ نشتگ اتنت۔ کسے کتابے وانگ ءَ ات ءُ کسے سوت گوشدارگ ءَ ات۔ ہرکس گوں وت ءَ مشکول ات۔ وانگجاہ ءِ در ءَ توار کت۔ ہرکس ہمے جیڑگ ءَ ات، اے وہد ءَ کئے بیت کنت؟ اے وہد ءَ کئے ءَ پہ ما کار کپتگ؟ یکے پاد اتک ءُ دیم پہ در ءِ پچ کنگ ءَ شت۔ وہدے آئی ءَ در پچ کت ءُ چارت، سلاہ بندیں مردم انت، در ءِ دپ ءَ اوشتاتگ انت۔ در ءِ پچ بیگ ءَ ہوار سلاہ بندیں مردماں بید ءِ موکل ءَ وانگجاہ ءِ تہا پترت انت۔ آیاں پہ زہر جست کت۔ ماسٹر کریم بخش کئے انت؟ کریم بخش پاد اتک ءُ گوشت۔ واجہ کریم بخش من آں۔ سلاہ بنداں دگہ ہچ نہ گوشت۔ پہ زور کریم بخش آوار جت ءُ گر کنان گوں وتا برت۔ کریم بخش ءِ آوار جنگ ءَ پد زوت آ دگہ ماسٹر پاد اتکنت ءُ میتگ ءِ مردمش ہال داتنت، بیا کہ مئے گوما اے وڑیں ویلے بوتگ۔ میتگ ءِ درستیں مردم مچ بوتنت۔ سرجمیں میتگ ءِ مردم پہ کریم بخش ءِ بیگواہی ءَ پریشان اتنت۔ میتگ ءِ مردمانی بازیں جست ءُ پرساں پد دیر ءَ ہمے ہال رست کہ سلاہ بندیں مردماں گاڑی گون بوتگ، بلے گاڑی دور داشتگ انت۔ ہمے شپ پہ میتگ ءِ مردماں سکیں دردناکیں شپے ات۔ میتگ ءِ ہمک مردم، پیر ءُ ورنا، جنین ءُ زہگ درست گمیگ اتنت۔ ہرکس پہ ماسٹر کریم بخش ءِ سلامتی ءُ آہگ ءَ دعا کنگ ءَ ات۔ ہمے وڑا ماہجان ءَ کریم بخش ءِ جتائی ءِ ہمک روچ پہ حسابی یات اتنت۔ آئی ءَ چونیں چونیں ہیال وتی دل ءَ داشتگ ات۔ بس ہمے ودار ءَ ات، کریم بخش نوں زوت واتر کیت ءُ ما وتی مہرانی مراداں گندیں۔ ہمے روچ ءَ کہ ماہجان ءَ اے بدیں ہال رست، دوشی سلاہ بنداں تئی زندگی ءِ ہمسپر آوار جتگ، گڑا اے روچ پہ ماہجان ءَ اچ محشر ءَ کم نہ ات۔ چہ ہما روچ ءَ پد ہمک روچ ماہجان ءِ کار ہمیش انت کہ آ وہدے سہب ءَ ماہلہ واب ءَ پاد کیت، گڑا قرآن ءَ زیارت کنت ءُ پہ کریم بخش ءِ سلامتی ءُ آہگ ءَ دعا لوٹیت۔ بلے آئی ءَ داں دیر ءَ کریم بخش ءِ بیگواہی ءِ ہال شاری ءَ نہ داتگ ات۔ ہمک روچ شاری وتی مات ءَ جست کتگ ءُ گوشتگ۔ اماں، منی ابا ءَ سک دیر کرت، نیت پہ من بتکے نیاریت۔ تو من ءَ نہ گوش ئے کہ منی پت کدی کیت ءُ منی بتک ءَ کاریت؟ ماہجان ءَ دائم ءَ گوں حیرانی ءَ شاری ءَ گوشتگ کہ۔ تئی پت زوت کیت ءُ تئی بتک ءَ کاریت۔ شاری ءِ ہمک روچیگیں ودار گوں ماہ ءُ سالاں مٹ بوان بوتاں۔ کریم بخش انگت بیگواہ انت ءُ آئی ءِ ہچ وڑیں ہال نیست۔ وہد گوں وتی گاماں جنزان ات۔ شاری ابا ءِ آہگ ءِ ودار ءِ نندگ ءَ وتی زانت ءُ زانگ ءِ عمر ءَ سر بوت۔ شاری نوں مزن بوتگ۔ آ نوں شر زانت ءُ سرپد انت کہ منی پت پرچا نئیت ءُ منی بتک ءَ پرچا نیاریت۔ بلے شاری ءِ ودار پہ وتی ابا جان ءَ انگت برجاہ انت۔ بلکیں شاری ءَ ابا ءِ گپتگیں بتک انگت دست نہ کپتگ۔ شاری ءَ مرچاں بتک ءِ جاہ ءَ وتی پت ءِ عکس گون انت ءُ انگت آئی ءِ ودار ءَ نشتگ ءُ وداریگ انت۔